اهم خبر اوهان تائين پهچي پيا ناظرين، دوڙ ڀرسان ڳوٺ شاهنواز وڳڻ ۾ پيپلز پارٽي پاران اين اي 207 جي اميدوار ۽ Pakistan Peoples Party co chairman Asif Ali Zardari, P S 36 جي اميدوار اڳوڻي صوبائي وزير ڊاڪٽر عذرا فضل بيجو جي ڪاميابي لاء جلسو منعقد ڪيو ويو. جلسي ۾ جي ڊي اي سان تعلق رکندڙ علائقي جي معزز شخصيت رجب علي وڳڻ جي اڳواڻي ۾ ڪلهوڙا، بروهي، مري، آرائين، راجپوت ۽ ٻين برادرين جي اڳواڻن جي ڊي اي کي ڇڏي پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪري ڇڏيو. پي ايس 36 جي اميدوار ڊاڪٽر عذرا فضل پيچو، اڳوڻي M P A Saleem Raza Jalbani, ضلعي صدر علي اڪبر جمالي، تعلقي صدر عبدالرسول بروهي، سٽي صدر ظفر علي زرداري، دريا خان جلباڻي، ضامن علي زرداري، فيروز لغاري، منير عباس زرداري، سيد امجد علي شاهه، فيضان خانزادو، مشتاق احمد پرهيار، ذاڪر بروهي، U C chairman Bilawal Khan Kerio, Ahmed Khan Lashari, Muhammad Hassan Kalhoro ۽ اڳواڻن ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي جلسي کي خطاب ڪندي اڳواڻن چيو ته پاڪستان پيپلز پارٽي هن علائقي ۾ تمام وڏا ڪم ڪيا آهن، عوام کي گهرجي ته اليڪشن ۾ اين اي 207 جي اميدوار آصف علي زرداري، پي ايس 36 جي اميدوار ڊاڪٽر عذرا فضل پيچوهو کي ووٽ ڏئي ڪامياب ڪن. جلسي ۾ وڳڻ برادري سان تعلق رکندڙ معززين امير علي وڳڻ، اظهار وڳڻ، معشوق وڳڻ، يوٿ ونگ سٽي صدر نويد حسين وڳڻ، يوٿ ڪائونسلر رضا حسين وڳڻ، ذوالفقار وڳڻ، مهر علي وڳڻ سميت ٻيا وڏي انگ ۾ موجود هئا، جڏهن ته مٿي ڄاڻايل مختلف برادرين جا اڳواڻ پڻ جلسي ۾ شريڪ ٿيا.